احتیاطے بکن یا خیالداری بکن۔ مرچاں کریم مریم انچیں مصنوعی آرٹیفیشل ہمچو درتکا کہ جنک وتی خوبصورتی ءَ استعمال کناں تو آخر ایشاں نقصان بی نہ بی؟ مردینوں کناں، جنین زیادہ کناں۔ باز بیت۔ اے اصل اشی کہ اے بازاری کریم ہرچی کہ استاں، اے فل آف اسٹرائیڈ آں۔ ہاں۔ اے اسٹرائیڈ جمع کناں ایشانی توکا و مکس کنن دینتے مہلوکا تا۔ اول براں تو اے شر لگی۔ مثلاً بیٹنویٹ ہوں مان کننتے، مثلاً آ چہرہ واسطہ نہیں آ چیز۔ آ چیز کہ آ چیز واسطہ نہیں تو استعمال کنے، ظاہر ہے آہی سائیڈ افیکٹ زیادہ با، ہاں۔ نقصان دہ زیادہ بی۔ فار ایگزامپل، اے جنی آدم رواں اودا بازارا، لہتیں کریم استن کہ مختلف نامان کایاں۔ ہاں۔ سستا ہم رسنتے، 200، 300، 400 کسے رسنتے۔ اے زورنتے تقریباً 2-3 ماہ جننتے شریں۔ 2-3 ماہ چی بعد بلوچی ما شما گوشیں رام۔ اے رام جوڑ بی۔ ہاں۔ چہرہ مکمل سیاہ تری، سہر تری۔ اے درہا اسٹرائیڈ انڈیوس کسیں کریمانی وجہ سے کسیں بنتے۔ مختلف کریم وغیرہ استعمال کننتے۔ ایشانی نہ جنیں استعمال بکن بایدیں، نہ مردیں استعمال بکن۔ گڑا مردمے کہ وتی مصنوعی برہداری واسطہ اگر چیزے استعمال بکن، آ سوال اش آ چے بوت کناں؟ آشی میڈیکیٹڈ کسیں کریم استاں، مختلف کمپنیز ہم بنائینتگاں پاکستان توکا، اے ملک توکا، ورلڈ توکا استاں۔ آ بہترین کریم استاں، آہاں استعمال بکن، آئی واسطہ یا مسترین چیز وہی متوازن غذا ہے نا، آ بیلنس ڈائٹ۔ مثلاً سن ایکسپوژر، یعنی وٹامن ڈی ءِ کمی آئی توکا مہ بیتیں، مثلاً وٹامن ای ءِ کمی آئی توکا مہ بیتیں، چہ اے درا جلد ءِ سرا اثر کننتے۔ آپ زیادہ بوارتے۔ مثلاً آ کمو خوش و خرم ہم بہ بی۔ مردم ظاہر ہے، خوش بی۔ نہ ظاہر ہے، تئی بدن، یعنی تو تئی ذہن کی خوش بی، تئی درستیں چیز کستیں برابر بنتے۔ او اسکن تئی گلو کنتے چونا۔ او یعنی اے چیز تر کنگی آں۔ اگاں اے چیزاں تو استعمال کنے، میڈیکیٹڈ چیز تو استعمال کنے، گڑا تئی مسئلہ حل باں۔ وگرنہ ایشی ءَ دگہ بازاری کریماں چہ ہچ وڑیں علاج نہیں۔ مفتا مہلوکات استعمال کن، پدا واپس کی مے کرا کن، لیزر ہوں آہاں ما کنے۔ مختلف، یعنی باز ٹائم جنا، انچو جنجال بن کہ اے جنیں آدم پدا آخری ءَ بیزار ہم بنتے۔ جی، باز جوان۔ باز جوان، بایدیں مردم اے چیزانی خیالداری بکن، پرچہ اسکن یا دیم، اے اگاں پدا گیشتر خراب بی تو آئی پدا علاج، مردم ہرچ و درچہ ہوں، جند تکلیف ہوں زیادہ ہیں۔ جی۔ تو لازم اے وڑیں چیز استعمال ہم شر سرا ڈاکٹر پیشداری یا مطمئن بوگی گڑا کنگی۔ ڈاکٹر، روتانی، ہانتانی، مطلب، جی۔ نادرانی علاج چی بوت کن؟ او اے چونیں بیماریاں تو اشانی علاج کتا تو مارا سرپد دے۔ جی۔ ما اے شمئے سوال جواب کمے پدا دے۔ اول ما واجہ سوال یک دیم ہم روگی، باز جوان گوشتہ، جی۔ کریم مریمانی استعمال و ای نقصان۔ نہ صرف کریم بلکہ ایشی ما میڈیکل ٹرمینالوجی گوشی کہ سیلف میڈیکیشن۔ سیلف میڈیکیشن ہمیں دربدر چیرا ہے، مریض ء بیماری یک کر دو کنے، دو ء چار کنگے۔ وتی مرضی ء درخواست ہے عام پبلک کے سرا چارگے، دوستانی سرا چہ خدای من، وتی مرضی ء یک گولی پیناڈال چہ گوشی I am استعمال برگ مکنی، جی۔ انچونی چی تو وتی خودکشی کنگے۔ جی، بالکل۔ سائیڈ افیکٹ آئی یعنی، اچھا، دو نمبر میڈیسن بازار توکا آتکگے، اے چیز بہتر چہ وتی ڈائگنوسس بکن، اول ڈائگنوسس۔ بے شک میڈیکل ریلیٹڈ مردم ہے، چاہے ڈاکٹر ہے، کنسلٹنٹ ہے، جونیئر ہے، سینئر ہے، پرواہ نہیں۔ بلے آئی ڈائگنوسس پدا وتی علاج چاہے کریم ہے، چاہے درمان ہے، چاہے سوچن ہے۔ اے مرچی باندا اے بدنصیبی منی مخلوق کی بے وانگی وجہ ہے یا گڑا ایشی بیداری نہ انت کہ وتی مرضی میڈیکل روگے۔ انچو بھئی، اے کریم بدے منا، اے گولی بدے، مثال یک پرچون سر تو چیز گرگ ہمے حساب سرا، گڑا اے نقصان پشتا بی۔ مثال کینسر ما نو روتین سر گپ کنگے، روتین کینسر یک چیز کولونک کینسر گوشی چیا۔ کینسر وجہ چو ہمیں بیماری چے آہستہ آہستہ ملٹیپلیکیشن آف the sales, ایشی سائز مزن بی، آہستہ آہستہ روتین کے ڈائمیٹر ٹنگ کتا کتا کتا، کتا چے بند بوتا یا آئی سر بلیڈنگ بوتا، او نہ گڑا مریض ڈاکٹر کرا کئیت۔ ہاں۔ اے دوران مثال ایشی 6 تو لگے، 4 تو لگے، سال لگے، وتی مرضی ء ادا، پکی بلوچی صاحب ء، چہ گولی، میڈیکل سر اے گولی گرگ، اے شربت گرگ، بیماری لمبا بی، سیلف میڈیکیشن، آئی نقصان، آئی گردانی، جغرانی، یک طرف بی، بیماری ڈائگنوز نہیں، بیماری مزن بی، اسٹیج 1 سر 2، 2 سر 3، 4 انچو مزن بی۔ نو، گوشداری ہمیش من کنگ کہ چہ وتی مرضی ء سیلف میڈیکیشن مکن۔ سیلف میڈیکیشن انچو نقصان دے، چہ بیماری سر زیات آئی نقصان ہے۔ تئی زرم لوٹے، تئی جانم نقصان دے، اور یک سسٹم وجہ گردانی، جغرانی، ہر چیز تئی نقصان دے گے۔ نو وجہ تئی سوال کرمات کہ چہ رودے بیمار، یعنی روتین کے بیماری۔ روتین دو قسم روتین کے منی انسان لاپا، یک گوشی چھوٹی آنت اردو، مزن رود اور کستر رود۔ مچی ریسرچ کتا کولون سرا، کولون یک مزنیں سبجیکٹ وجہ۔ ای سرا ما تقریباً جے پی ایم سی ما وتی ریسرچ کتا پریکٹیکلی تقریباً 6 سال ما ای سر کار کتا۔ ای سر درا بیماری منی دیم آتکے۔ ولدا ہمے کولونوسکوپی چو گوشگ ءَ ایشی یہ ایڈوانٹیج ہے چہ بجائے ایشی تو ایکس رے یا سی ٹی اسکین یا دومی چیز، ای ڈائریکٹ ٹو the point چم سر چارگ بیماری یک تشخیص ہے۔ بالکل۔ ایشی گوشی کولونوسکوپ، یک دوربین ہے وجہ، اے دوربینا روتین کی جال سر چو انسرٹ کنگے، ایشی گڑا تئی دو کار ترا دے گے۔ یک تو ایشی گوشی ڈائگنوسٹک۔ ڈائگنوسٹک ہمیشی تو مثال، من شروع کناں بواسیر بیماری ہے، فشر بیماری ہے، فسچولا بیماری ہے، یا چھٹ ہے، یا کولونک پولیپ ہے، انچو ایشی 100% ایکوریٹ ڈائگنوزس تو ایشی وتی چم سر چارگے۔ ہمو سرجن یا ڈاکٹر چی اینڈوسکوپی یا کولونوسکوپی کنگے، و یک وتی چارگے، ولدا ایشی بایوپسی۔ بایوپسی یہ یک چنڈو کے سو، ہمیں چھٹ سرا یا کینسر سرا یا چی السر سرا یا فارن باڈی، فارن باڈی میں گوشت چی مثلا گٹ سرا یک چیز پسگے، مرچی باندا اینڈوسکوپ سر کشگے، اور اے رول کولونوسکوپی ہے، تو کولونوسکوپ دوربین جالا بکن، روتین کے کجا حصہ را، مثال گولی، چھٹے، دانے، ہر چیز ایز اے فارن باڈی، تو ایشی آرام سر گرگے، واپس کرگے، بغیر آپریشن، بغیر اوپن کنگے لاپا، لیپروٹومی، بہت لیٹسٹ ٹیکنالوجی ہے۔ تو اے ایشی ایڈوانٹیج بوتا ہے۔ ولدا وجہ، کولونی بیماری باز زیادہ ہیں۔ آئی سر اگر میں حساب کنا، ایشی السر یعنی ٹپ ہے، ایشی چٹ ء، دانگ ء، ایشی پولیپس گوشگ ء، گونڈوانی الگ ء، مزنانی الگ ء۔ اچھا، مزن خطرناک چیز کولون کینسر ء۔ اچھا، ڈائیورٹیکولائٹس ہم ایشی یک کستر کستر چٹ ء روتین کی ڈن سرا پیدا بی، آئی گوشتی ڈائیورٹیکولائٹس، ڈائیورٹیکولوسس۔ ہر چیز ڈائگنوزس کولونوسکوپی سرا 100% بغیر چی گوشی 19 20 بیگی، باز لیٹسٹ ٹیکنالوجی۔ اور مخلوق ء اے ما پامداری دئیگی کہ خدا نخواستہ کس سرا اون آئیگی، بے ادبی ما پاخانے سرا اون آئیگی، کچھ معمولی چیزیں ایشی یلدہ یلدہ ہو سکتا ہے ہمیں اون کینسر سرا بیگی یا یک السر سرا بی یا دیگر یک بیماری، تو انگا ایشی وتی لاسٹ اسٹیج رسگے، گڑا دست شورگی سرجن گوشی it is inoperable، پرچہ ایشی میٹاسٹیسس بوتا ہے، دا او دا شتگے نے۔ تو باید ارلی ڈائگنوز بہ بی، یک چیز ہم مطلب انڈر ایسٹیمیٹ نہ بی مریضی طرف سرا۔ فوراً چیز مسئلہ بوتا یا قبض بوتا یا گیس زیادہ بوتا یا ادا ٹپ بوتا۔ اچھا، یک دیگہ چیز ما ہمیں شمے پینل تو سرا، بواسیر بیماری باز کامن ہے۔ اچھا، مخلوق خالی شتگ ڈاکٹر کرا، اے بواسیر آپریشن کنگ یان دے۔ پدا معلوم بی بواسیر وجہ یک دگہ چیزے۔ پشتا کینسر نشتگے، ریکٹم سرا یا چے گوشی کولون سرا۔ نو اے باز لازمی ہیں چے ہمیں وڑے سرجری یک السر ہاترا بی، یک بواسیر ہاترا بی، یا چھٹے ہاترا، اے لازمی ہیں چے کولونوسکوپی بی بی آئیے۔ پرچہ بیماری مثالی شروع سرا ہے، تو ایشی ڈنہ برو۔ بچار پشت یک چیز ہو سکتا ہے، رگانی پریس کتگے، اور بواسیر آپریشن پتہ مریض کدی اتکے، ڈاکٹر صاحب منا دوبارہ یہ بوتا ہے۔ دوبارہ بوتا ہے، چی دوبارہ چی کولونوسکوپی چا، او، تو کینسر نشتگے وجہ۔ تو یہ بات لازمی ہے، مینڈیٹری ہے، چی روتین کے ہر آپریشن ہاترا پیش از آپریشن، آپریشن سے پیش کولونوسکوپی باز لازمی ہے۔ ایشی کنگی، ایشی مارا ڈائگنوزس۔ وزبتے گوشدارن۔ جی واجہ۔ ہاں۔ اے نعتی آمدی۔ ہاں، چونکہ محرم ماہ روان ہے، الحمدللہ، یک نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم لکھتگ ہے۔ تو اے ماہ حوالے سرا شما فرمائش کتگ ہے۔ براہوئی ٹی اسہ نظم اسے، اسہ نعت اسے بلکہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے لکھاؤٹ کہ زنجیر تے پرغا ظلم انا کفر او دنیا غان درے۔ واہ۔ زنجیر تے پرغا ظلم انا کفر او دنیا غان درے۔ پاوہ درود و لکھ سلام پاکا نبی پیغمبرے۔ واہ۔ مخنگ ملنڈ و مسخرہ مخلوق نا زیات اس۔ واہ۔ مخنگ ملنڈ و مسخرہ مخلوق نا زیات اس۔ چندیک پاریرہ گنوک بازات خیال جادوگرے۔ واہ۔ زنجیر تے پرغا ظلم انا کفر او دنیا غان درے۔ واہ واہ۔ پاوہ درود و لکھ سلام پاکا نبی پیغمبرے۔ واجہ شعر چے، ہاں۔ چیلک گروک وخت اس کرے، ہاں۔ مچا عرب نا نیمہ غان۔ ہاں۔ چیلک گروک وخت اس کرے، مچا عرب نا نیمہ غان۔ توبے کرے پاش چانڑدہ نا، دنیا ء او روشن کرے۔ پاوہ درود و لکھ سلام پاکا نبی پیغمبرے۔ زبردست۔ باز وش۔ واجہ زندگی بارہ است چے تینٹ یتیمی ء خنا۔ واہ۔ درد خور ولے اس کل انا۔ واہ۔ تینٹ یتیمی ء خنا، درد خور ولے اس کل انا۔ او لمہ باوہ غان زیات فکرے دا امت نا کرے۔ زنجیر تے پرغا ظلم انا کفرے او دنیا غان درے۔ پاوہ درود و لکھ سلام پاکا نبی پیغمبرے۔ انسانیت نا عظمت ءِ کافر تے اٹ ہم منفے۔ واجہ شان ءِ۔ انسانیت نا عظمت ءِ کافر تے اٹ ہم منفے۔ مس دو جہان نا بادشاہ گوئے نبی تیان او درے۔ زبردست۔ دا دین اکن خواجہ ننا ہر دڑد و خواری ءِ سہا۔ ہر ظلم انا تا بدلہ اٹ دوتے دعا کن بڑز کرے۔ زنجیر تے پرغا ظلم انا کفر ءِ او دنیا غان درے۔ واجہ آخری شعر سر پیش یک مصرع چے، شق القمر نا معجزہ دیرا عیاں اف پا کنے۔ شق القمر نا معجزہ دیرا عیاں اف پا کنے۔ دنا دعا باغس کرے نمرود نا اے خاخرے۔ واہ واہ، بس۔ آخری شعر واجہ چے، سبحان اللہ۔ محبوب حق سلطان دین نور مبین پین انت پاو۔ محبوب حق سلطان دین نور مبین پین انت پاو۔ با کنتو اف نازیفوک شافی روز محشرے۔ زنجیر تے پرغا ظلم انا کفر ءِ او دنیا غان درے۔ پاوہ درود و لکھ سلام پاکا نبی پیغمبرے۔ زبردست۔ سبحان اللہ۔ باز مہربانی۔ باز زبردست۔ ڈاکٹر فدا، انچو کہ من تو دوئینانی کٹیں، نوں تو مرچاں مود کشگ ءِ روایت ہم جوڑ بوگا ایں۔ جی ہو۔ او تو اسٹارٹ نہ کتا، منی ارادہ است۔ مئے کوئٹہ توکا اے وڑیں آسراتی ات، او اے روایت چنچو دیما شتا، او باید مردم بکنت اے خیالا، مکاں، اے بابت مارا سرپد دے۔ بچار گپ اش کہ اے منی تئی دوئینانی جینز ءِ توکا شامل ایں۔ جینز ءِ توکا کہ شامل، واجہ بچار کستیں عمر ءَ چہ من چہ تو مستر، بلے مودی ماشاءاللہ شر۔ اے چیز ءِ واسطہ بالکل نہ ایں۔ یک مردمے ہمے سمجھی کہ منی مود ساری ءَ رتکگاں یا آہی ہستاں، اے جینز ءِ توکا تئی شامل ایں۔ جینز ءِ توکا کہ شامل ایں، ظاہر ایں تو کوٹ بے۔ ٹھیک ہے؟ اشی علاج، اشی علاج اش کہ پی آر پی ہما کنیں۔ مرچاں نوکیں چیزے در اتکا۔ چو ٹرانسپلانٹ ہما کنیں نا۔ ہاں، ٹرانسپلانٹ کا۔ ایگزوسوم یک نوکیں انجیکشنے۔ مختلف یعنی جاگہانی، فار ایگزامپل، یعنی امریکن ہستیں یا کورین ہستیں یا دگہ ملکانی ہستاں۔ آہاں ہر وقت ما استعمال کنیں و آہانی رزلٹ مرچاں شر آئیگا ایں۔ مردم یعنی سیٹسفائیڈ بوگا ایں، پیشنٹ سیٹسفائیڈ بوگا ایں۔ ٹرانسپلانٹ و چونایا کسے 100% یا آئی توکا و ہچ شک ءِ گنجائش نہیں۔ شر ایں۔ ہاں، آ سک شر ایں۔ آ ادا ہاں کوئٹہ ہم بی، مختلف سینٹرز کہ کوئٹہ ہستاں، اودا بی۔ مئے سینٹر ہم بنتے، مختلف جاگہ ہستاں، ما وت چونایا گیلانی ہاسپٹل آیا۔ جی ہو۔ بلے مختلف یعنی مئے سینٹر کوئٹہ توکا ہستاں، یا بلوچستان توکا ہستاں، آ ٹرانسپلانٹ کنگا ایں، ایگزوسوم جنگا ایں، پی آر پی کنگا ایں۔ ایون کسے مئے مکران ہم بنتے یا جھالاوان یا پی آر پی چی؟ یا پلیٹلیٹ رچ کسے ما جندے خون ءَ کشیں، ترا آسانی ءَ سمجھانے؟ جندے خون ءَ کشیں، ایشی ءَ کسے ما پروسیس کنیں، ایشی ءَ چہ پد پد انجیکٹ کنیں سر ءِ توکا۔ ایشی ءَ چشیں ہمے مود کہ تئی ہستاں، اے نہ رچاں۔ ایشانی ہیئر فال کم بی، او ایشان داری۔ ایشی ءَ چہ پد پدا ما میڈیسن وغیرہ دینی، اے باز مرچاں سک کامن ایں، او مھلوک ءَ استعمال کنگ ایشی ءَ۔ باز جوان۔ لازمی نوکیں ٹیکنالوجی، سائنس ءِ ترقی ءَ باز دیما شتا، تو باید ایشاں مردم اویل بکاں، وتی مودان رچگ ءِ حساب ءَ۔ و لازم اسکن اسپیشلسٹ ءَ، ڈاکٹر ءَ ہوں مشاورت کنگی ایں، گڑا مردم اے چیزاں بکاں۔ ڈاکٹر، لیپروسکوپی ءِ بابت ءَ مارا سرپد بدے کہ چی، او تو اے حوالہ ہوں ایکسپرٹ ئے ماشاءاللہ۔ جی ہو، جی ہو، واجہ منتوار۔ لیپروسکوپی یک نوکیں یک طریقہ، تکنیک علاج اور تشخیص ہے۔ لیپرومین، لاپ ءَ ترا تو دوربین سر چارگ ءَ، ٹھیک ہے واجہ؟ پیشا یک مزن معمولی آپریشن ءِ ہاترا، یک تشخیص ءِ ہاترا مزن سرجری، لیپروٹومی بوتگ ءَ، ایشا اوشا۔ نو ایون سمپل اپینڈکس ءِ ہاترا اے باز شرتر اے، زالبولانی بیماری، گائنیکولوجیکل پروسیجرانی ہاترا، ایشی مطلب ٹیوبل لائگیشن اے یا سسٹ اے یا یوٹرس ءِ چی سرجری مرجری یا بائپسی گرگ ءِ ہاترا، ہنچو لاپ ءِ توکا، مثال پتہ ءِ زار کی بیماری، زار کی کشگ ءِ، اچھا، جغریں چھٹانی ہاترا یا تشخیص کنگ ءِ ہاترا، ایشی باز زیبائیں ٹیکنیک اے۔ اور اے یک کستری چانڈو ہدا پوت کرا کیمرہ انسرٹ کنگ ءِ۔ کیمرہ چی جال شو، ہر چیز دیم ءَ چو مزن آئے گے۔ ولدا تو انچو معلوم چی سرجن لاپ ءِ توکا شتگ ءِ۔ تو وت چارگے، جی ہو، ڈائریکٹ چارگے ایشی ءَ۔ اور مثال تو شتے پتہ ءِ آپریشن ءِ ہاترا، زار کے ہاترا۔ تو چارتو دا جغر سر کینسر ہم ہستے بھئی، ایشی چھٹے۔ تو ہمیں گوشی 2 ان 1، ایشی سرجری تو کنے، ایشی کشگے، اور آئی ہاترا بائپسی ہم گرگے۔ یا انچو یک زالبول یک بیماری ہے، میٹاسٹاسس کتگ ہے، درائے روتینکانی نیاما ادا ادا لمف نوڈ یا کراڑے یا چیزے، تو آئی ٹکر چنڈکا گرگ بایوپسی آترا یک جاگہ بجائے دو کار بوتے۔ تو باز جوان لیٹسٹ ٹیکنیک ہے، مرچی باندا سرجیکل، چے گوشی شفٹ اے طرف بوتگے۔ ہاں۔ تو اپینڈکس ہے، ہرنیا ہے، یا لاپ چیزے مستین، یا ایکسیڈنٹ پدا کسرا معلوم نبی چی بھئی جغر لگتا یا تلی چین، نو ڈائگنوسٹک ہاترا، یعنی تشخیص ہاترا اول سرجن ایشی کنگے، معلوم بوتا چی معمولی چیزے لیپروسکوپی سر کنگے، اگر باز مزن ایکسپلوریشن ضرور بوتا گڑا چے کنگے۔ تو یہ latest technology, diagnostic as well as therapeutic، یعنی علاج اور تشخیص ہر دو چیز سر بیگے۔ اور مرچی مریض آپریشن بوتا، اس تو آپریشن نام دے گے، لیپروسکوپک سرجری۔ ہاں۔ مریض مرچی داخل ہے، باندا وتی لوگ روگے۔ یک ٹانکہ ادا جتا، یک ادا جتا، یک ادا جتا۔ باز شریں۔ تو آئی ہاسپٹل اسٹے ہم کم بوتے، آئی خرچ ہم کم بوتے، میڈیسن آنی خرچ ہم کم بوتے، اور مریض چے اسپتال سر چی مثال آئی سائیکولوجیکل پرابلم بھی، یک دو روز بھی، یا یہ مزن آپریشن پدا زخم خراب بھی، وونڈ انفیکشن بھی، آئی ہم سر کور بھی، اور اللہ اللہ خیر صلاح۔ باز جوان۔ ڈاکٹر بچار ہم دین آتے یا انچیں نصیحت آموزیں شاعری اگہ استیں مارا اشکنائیں۔ تو جو شاعری تو ما گوشتہ، بس انچو گوشہ کہ ماہ مبارک ماہ۔ الحمدللہ۔ باید چے مردم وتی ذات چے گوشی ہم خود ہم دستے، ہم دیوان ہم ہستے بلے من چارگی۔ ہم دے اشکنائیں۔ جو۔ جی شرفدار ڈاکٹر اعظم بنگلزئی ہم نشتہ، ڈاکٹر فدا کہ مارا سرپدی دیگاں جان سلامتی حوالہ تو لازم محرم الحرام ماہ مناسبت ما گوشیں کہ آئی شاعری حمد دروشما یا نعت دروشما ظاہر و پدر بی، تاکہ ما وتی گڈی نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم یاد بکنیں و اللہ تعالی شکر و منت بگریں۔ یک وجہ شما کتہ کلام بی چے انچو نئے داسا خوشیک ہمیدو، نئے کہ اے عزم سفر۔ باز وش۔ نئے داسا خوشیک ہمیدو، نئے کہ اے عزم سفر، قافلہ زند روانے مزلا نفتے خبر۔ واہ، باز وش۔ نئے قرار استے بریکو، نئے کہ آسودہ نظر۔ واہ۔ نئے قرار استے بریکو، نئے کہ آسودہ نظر، زندگی ٹی نا ارے ہر وقت آزمائش بشر۔ واہ۔ زبردست۔ اور روشنائی نا درک اف نی خلیپہ تارمغان، تارمغا ننتا گروکاتیان خنوک تینکن کسر۔ باز وش۔ نئے داسا خوشیک ہمیدو، نئے کہ اے عزم سفر، قافلہ زند روانے مزلا نفتے خبر۔ باز منتوار واجہ۔ ہمے وھد ہم گڈی بہرا سر بوتا۔ ڈاکٹر، مئے چاروکاں خاص کر اسکن حوالہ تئی یک انچیں تجویزی بی یا یک ریکویسٹے بی، دزبندی بی، چی بوت کن؟ منی تجویز ہمیش انت کہ سیلف میڈیکیشن، انچو کہ ڈاکٹر صاحب ہم گو، self medication, self cream, self ہرچی کہ ہستا ہم مکناں۔ ہاں۔ ہرچی کناں میڈیکیٹڈ بکننتی۔ فار ایگزامپل، یک ڈاکٹرے کرا کم از کم برواں۔ اسکن حوالہ بی یا کجا حوالہ بی، بلے اسکن حوالہ اسپیشلی برواں، چہ کہ یک برے اسکن خراب بی گڑا آئی شر کنگ باز گران ہے۔ گران۔ ٹھیک ہے؟ دومی وتی صحت خیال بداراں، او وتی ذہن کسیں سکون و آرام بکناں، اسٹریس مزوراں، او وتی بیلنس ڈائٹ، آئی کسیں انگریز گوشیں بیلنس ڈائٹ کسیں بوراں، او یعنی سن ایکسپوژر ہوا ہنی بی بی، وٹامن زی و مختلف ملٹی وٹامنز وغیرہ ہستنتی۔ یعنی یہ چیزیں استعمال بکناں، آہنی ہچ صفائی خیال بداراں۔ ہاں۔ او انشاءاللہ آہاں ہچ وڑیں پرابلم و جنجال نہ بیت۔ باز جوان۔ احتیاط لازمی ہے، شرفدارا، مطلب پرہیز۔ نادرا بی مردم مجبوراً علاج رو۔ نو علاج ہرچ و درد، تکلیف، ادا چی برو، دگہ شہری روے، کراچی یا دگہ ملک روے، آودے تکلیف، شی شتر ہمشی کہ ہرچی کہ انسان دستا بوت کن۔ تو احتیاط بکن۔ ڈاکٹر صاحب، تئی مھلوک ءَ گوں چے دزبندی بوت کن؟ جی، ما بس ہمے خواست کناں چہ زندگی باز قیمتی چیزے، روز انسان نہ ملے۔ کوشش کناں چہ یک مسئلہ بی، ظاہر ہے انسان بیماری آئی سرا یک دو چہ ہستے، تو معمولی چیز ہم انڈر اسٹیمیٹ مکنے۔ جی۔ ضروری یک پامدار ڈاکٹر ہیلتھ چارگے مردم سرا پیش داری لازمی اور مرچی بندہ باز آسانی انت۔ ہر ڈسٹرکٹ کے توکا، ہر علاقے سرا سمپل بیسک ہیلتھ یونٹ ہستے، سول ڈسپنسری ہستے، پروونشل ہاسپٹل ہستے، ولدا ٹرشری کیئر اسپتال، مثال کوئٹہ تو اگر من گپ کنا اور انچو منی ڈویژن آنی کیچ میڈیکل کالج ماشاءاللہ خضدار ہستے، لورالائی ہستے، نو علاج باز آسانی، ولی یک مخلوق ما خواست کنا کمے انتظار صبر لوٹینی۔ ہاں۔ مخلوق گوشی بھئی اودا رش ہے، گورنمنٹ اسپتالانی سرا ما ادا روگے، کراچی روگے چو۔ بابا یک وار تو وتی علاقہ، وتی لوگ برو۔ ہاں۔ اودا ہم ترا الحمدللہ ہر لیول کنسلٹنٹ ہستے، فزیشن ہستے، سرجن ہستے، گائنیکالوجسٹ، فیلڈزانی، ہر شعبانی ماشاءاللہ، اور ٹیچنگ انسٹیٹیوٹ سے۔ تو گڑا اول پرچی مردم وتی مردم ءِ کرا نہ روگے۔ اگر یک چیز خدا نخواستہ باز مزن مسئلہ ہے، آئی ٹریٹمنٹ امپاسبل ہے، گڑا بے شک دگہ صوبانی اسپتال ہے، بلے گپ ایشین چے وتی بیماری ءَ معمولی خیال نہ کنیں بس۔ اے بارہ مشورہ صلاح پدا اور سیلف میڈیکیشن چو واجہ گوشتا ہے، اے باز خطرناک چیز ہے واجہ، اے بجائے فائدہ نقصان دہ گے۔ بس ہمیں خواست ہیں شمے صحت ءِ خیال بکنیں۔ باز جوان۔ اہمیں نقطہ دیما ہو، مئے خواہش ہے کہ گیشیں گپ جی۔ بلے وہد مارا مو نہ داں۔ جی واجہ۔ ڈاکٹر، ما زاناں کہ شما اے ٹائم ضرور کلینک ٹائم بھی، ذمہ داری بھی، و شما کائے مہلوکاں اویئرنس دیے، لک منت۔ ڈاکٹر صاحب تئی باز باز منتوار واجہ۔ ڈاکٹر صاحب تئی باز باز مہربانی۔ منتوار واجہ تئی باز باز مہربانی۔ جی شرف داریں شت ڈاکٹرانی خیال لیکھا کہ شما روے کلینک ءَ روے و آہانی کرا روے فیس دیے، مرچی بغیر فیس ءَ شما نشتن شما سر سوچ کنگا۔ تو بایدیں مردم اے گپانی سرا عمل بکن، وتی زندگی تو تبدیلی بیاری۔ تو بازیں مسئلہ جیڑہ گیش گیوار بوت کن۔ انسان جندے دستا بازیں اختیارے ہست۔ بیماری نادراہی قدرتی ہستاں، بلے بازیں چیزیں انسان دستا ہوں اختیار ہستیں۔ شرف داریں گوں ہمیں دانکاں مروچی مجلس ءِ سوجکار سید ذیشان احمد، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔ چرخ نوع بشر کے تارے ہیں حسین، انسان کو بیدار تو ہو۔